يا هلا. مرحبا حبايبي، شلونكم؟ شو اخباركم؟ انا زينب. واني منصور. اليوم شنو؟ اليوم الفيديو اللي كنتم تنتظروه، اللي هو فيديو العرس. طبعا هسه احنا جايين، انا جاي للصالون، حكمل كل شيء وحنسوي جلسة عادي راح تصوير. تجي تفاصيل الصالون مدة ربع ساعة، نص ساعة. 3 وتخلص. ساعات. ها، وتخلص، يعني نفس حلاقتنا، ماكو فرق ان شاء الله. لا، راح نظل 3 ساعات وحنسوي لكم جلسة تصوير كلش حلوة، حناخذكم كافة التفاصيل من البداية للنهاية. انتظرونا ولا تقدمون ولا تاخرون بالفيديو كله. ولا شوية. وصل الفيديو شقد؟ وصل الفيديو 150 الف like. إذا وصل 150 ألف like حنراويكم كل تفاصيل ها، لا. العرس. اذا وصلوا 150 الف like راح ننزلهم شلون حبينا بعض. صحيح. تمام. يلا كمل الفيديو. وهسه وصلت للصالون، الصالون اسمه دانا مارتيني and نور حلاق، موجود بالفاتح بنزلة الأمنيات، وكذلك راح أخلي لكم رقم للتواصل بصندوق الوصف. وهاي البدلة مالتي، تشوفوها باللبس شلون. طبعا الصالون فد شي، شغلهم رهيب، حتشوفوني من أخلص وكذا. هسه هروح راح اغسل شعري. طبعا انا غسلته البارحة بس قالوا لي لازم تغسليه، وبس والله حتشوفون كل شي. اي منصور، هسه شنو شعورك حاليا؟ والله شعور حلو، تلبك ومن هالسوالف هاي. حلو شيء. معرسين على اساس وهاي تلبك والسوالف، فانتظرها صار لها 3 ساعات. حلو. والله شوف. العظيم هذا اللي يتزوج، عمي لا تتزوجون. اناقة عمي، اناقة. عمي لا تتزوجون، ورطني يعني، بس لا اشوف الفيديو الثاني هاي. يا هلا. هاي. هلا. طبعا زينب هي اللي حبت تمشي هاي المسافة. بين نسوي تغيير لازم نختار يعني. نص الشارع والعالم تباوع. بالضبط. لا بس اليوم الجو شيء حلو، يعني حظنا حلو. بس الساعة بيش؟ تقريبا حاليا الساعة ب7. 7. 7 وشوية، 7:30 تقريبا. المصور طلب هيك على مود الإضاءة تطلع حلوة. طبعا الناس دا يصورون بينا، ما شايفين العروسة تمشي يعني. اول مره شنو في تركيا هاي دائما يطلعون يصورون هاي العرايس عادي. بس لا حلو. كالعادة أني طالعة أحلى من منصور اليوم، مو صحيح؟ وانا زوجي هسه بعد ما يصير تعانديني وتسوون هالسوالف، انت احلى مني وانا احلى منك، ما أدري شنو. يعني عاد كبرنا. اي كبرنا بعد هالسوالف، عيب ثقل شوي، نثقل شوي احنا هسه قدام الكاميرا. إيه، اثنين طالعين حلوين. اثنين حلوين ها. هسه حاليا زينب ومنصور مستعدين لجلسة التصوير. يلا، تمام. نبدي. ويا المصور. أبوي هو المسؤول عن تصوير جلسة عرسنا. وتلقون حساب ما عندي لازم تصوير مختلف هاي. انصحكم فيه، ترى تشوفون انتم الصور بعينكم تقررون. يلا خلينا. ناخذ اكثر من لقطه، معلش. يلا، بعد لقطات بعد ما عندك؟ لا، انا ناخذ عجبتني. اكثر من لقطه بنفس الحركه عشان اذا واحده ما طلعت. طلع لتحت او طلع يعني احسن ما تكون عم تطلع لتحت. يلا، هيك نسوي. حاولي تبيني شوي هيك شوي هيك شوي. مرحبا. التعب شنو؟ والله تعبنا. مو هي مسوية هيك. مو هيك هيك. واحدة حطي هيك على صدره. ايه هيك. Allah nasip ederse bayramdan sonra annenle beraber. يلا الحين بروح للدكتور، انا تعبان. okay، انا همين هنا. طبعا عمري كلش تعبت، ما ادري شو سالفتها. لا عادي. طيب قوة تمشي. لا لا. تعبتي؟ والله؟ كان وياك ما يتعب. لا صدق، خجلتني والله بعد. بس الحمد لله ما مطرت. ها؟ الحمد لله. الحمد لله. اكو عقاب هسه بس نرجع للبيت راح تتعاقب زينب، وهو شنو هذا العقاب؟ طلعنا وصلت حلاقه وما ادري شنو هاي، يا نسيت الحلقة مالتي. باع عليها شي، شلون تحركت هاي؟ اي. إي. I'm sorry. والله نسيت الحلقه، انا شو اسوي لها؟ رحت جبت لها حلقة ما ادري منين ولبستها. ناسي الحلقة بيوم حتى لا يقولون ما لابسه حلقة وهاي. بيوم زفافي. اي والله بيوم زفافه. إذا نحسب كم مرة منصور سحق على بدلتي، كم مرة؟ ألف. ألف بس؟ ألف بس. طبعا سويت لكم مكياج 2020 وطرحة 1965. شوفوا ال mix اللي سويته، طبعا دا تمطر وراح تخرب تسريحتي ومكياجي، فراح انطب جوا. يلا. تعال شوف. وهسه راح نطب الغرفة العرسان. منصور خذ راحتك على خير. افتح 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 ستار. افتح افتح ستار. طبعا كلش مبينين تعبانين، صار لهم ساعات يفترون. شو زين؟ الو ها منصور، اوه نايم منصور. ها تعبانين؟ Çok yoruldum. صباح الخير. يلا حبايبي بطلع نفسكم، bye bye. حبايبي لهنا انتهى الفيديو، وان شاء الله اتمنى عجبكم. مثل ما شفتوا صورنا كل شيء، وراح تنزل الصور كلها على انستغرام. وهسه حاليا احنا باللوبي مال الفندق، مو باللوبي مال ببجي. اوف اوف، قطعوها بالمونتاج. ما بيضحك. المهم حبايبي تابعونا على الانستغرام. تابعونا على الانستغرام، كلش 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 هاي الايام متفاعلين بشكل، وحتلقون الصور اللي اخذناها كلها على والصور كلها الانستغرام. تلقوها على الانستغرام. ها، وكذلك لا تنسون تتابعون ابو الخطية، كلش تعبوا ويانا، صورنا صور فظيعة. راح تلقون رقم تليفونه بصندوق الوصف اللي بتركيا باسطنبول، تواصلوا وياه، حيسوي لكم جلسة تموت. وبس الحمد لله. فحبايبي اتمنى توصلون هذا الفيديو 150 الف like. لا هذا التعب كله مو 150، 200 الف like. هم بعد هم. إذا. وصلوا 150,000 أو 160، إيش ما وصلتوا أكثر حنسولف لكم قصتنا. مثل ما قلت لكم راح اسولف لكم القصة كاملة من طقطق للسلام عليكم، مثل ما نقول احنا. ماشي حبايبي، فدير بالكم على نفسكم. bye bye.